Madam Maula. Bismillah ar-Rahman ar-Rahim. فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصَرُكَ الْيَوْمَ الْحَدِيدُ محمد و آل محمد دا واسطے بڑا اللہ ساری آزاداری منظور تے مقبول فرما مومنین مومنات دا ٹرایا منظور تے مقبول فرما بارہویں سرکار دے ظہور دے وچ تاجیل فرما اللہم صلی علی محمد و آل محمد کافی سارا مجمع سلوات ڈھلی بیٹھے پڑھتے ہیں اجازت ہے نا بابا مولا تواڈی زندگی کرے وطن دے بندے ہیں تساں نہ سنسو تو لاہور والے آ سنسن بالکل مختصر دیں ڈیوٹی تو سا میرے حق کی دعا چکرے سو میں توارے حق کی دعا چکرے سا ایک دفعہ سلواتی میں پڑھو جو محمد و آل محمد لائے کے سلواتی اللہم صلی اللہ محمد و آل محمد ایسی جلائے رامہ جیرہ نمبھاروں اُبھردائے تے دلہات اللہ ویندائے یہ بندہ کینے ہیں شاہ شمس تبریز فربیندن خورشید فلک آگ سے درتا جیالی ہے آفری خورشید فلک آگ سے درتا جیالی ہے علی دیتا جی امامت اچ علی دی دستار فضیلت اچ علی دے کلا امتیازت جیرا ہیرا ٹکا ہوئے ان دی چمک جو پوندی ہے آسمان تے سج بڑھویں دے خورشید فلک آنکھ سے درتا جی علی ہے سیدہ دے اللہ کے سوا جو بھی ہے موتا جی علی ہے ایہو جناب عباس ڈامین دی دیمار بغیر بازوان دے گھوڑے دی زین تو لتھے کیویں ہیں ملک دفعہ کھا بابا بغیر بازوان دے گھوڑے دی زین تو لتھے کیویں ہیں فردوسی پاکستان نے کلم چاہیے او فرمینن جبل رسول دا پاک شہین لتھا جا میدان وچالے میں لگ دفعہ کھا بابا جبل رسول دا پاک شہین لتھا جا میدان وچالے پہ وچاف واب دے حل چل گئی جنا پر شہباز سنبھالے گئی کرسی چھوڑ شپیر کلو کیوں نٹھی بھیڑ کناد دے نالے ہاتھنا پوچھتے فضا توں کہ تو مل بنین دلالے بسم اللہ بسم اللہ بسم اللہ